17 مخرجا. 17 مخرجا، مخرج 17. عن المختار. على المختار كفل مرة. كم موضع لها هذه 17؟ 17 سنة موضع ميقا جرا. أي لها 5 مواضع. بوتا شن قبدي. الجوف. الجوف جوفي تانكا. والحلق. جوفي يقول بنا أفاني. والحلق لاغا خي سلامة. واللسان. الرب الرسدي. والشفتان. إني لمن أفري. والخيشوم. أوريشن أورو. وكشنن سني جرا وكشن سنكب. ما هي القاعدة التي يعرف بها؟ مالك عينوني. مخرج. قانوني سيمبيكم مخرجني وروفا. هي أن تسكن الحرف. أن تسكن سكون قول والحرف حرف سكنه. أو تشدده. تكاو شدد رنكو. وتدخل عليه همزة الوصل. همزة الوصل رنكو. ثم تصغي إليه. إيقاسي كما ساني جاكاستا. فحيث انقطع الصوت. بكسا قلين جتت سيبات موهورم. ربي باسي. فحيث انقطع الصوت بكسا قلين جتت. كان مخرجه. بكسا قلين تجتت مخرج ساتي. ما المخرج الأول؟ همزة ليس لك. آية ديما مقدا. بكسا قلين تجتت مخرج ساتي. همزة رنيتا نسكنت نشددت وكما سقلين تجتت مخرج ساتي. ما المخرج الأول؟ إيه أما مخرج بايولالو فين؟ همزة تقرنك. نجمه. باسكني همزة فتاة قرنك إنجي. باشدد مه. همزة تقرنك يا كم جت ميكوس؟ أبا التغاف. غما وسط. أبا أبا أبا. كذا سكنتين لالتي بكسا قلين تجتو مخرج ساتي تي مخرج خنتا. ما المخرج الأول؟ أبا أبا بكسا قلين تجتو إلى لمن جدو بان إلى لمن جدو باو منا. أما أوه التوس أقه التوس كذا ما لالتي همزة الوصل رنكي شدد لال مخرج ساكسبه. آية. ما المخرج الأول؟ مخرج ندرا مالي. وكم حرف يخرج منه؟ حرف ميقا رافا. المخرج الأول. مخرج ندرا. الجوف. الجوف بنافانيت. ويخرج منه. الرابع. 3 حروف. حرف ذي الرابع. الألف والواو والياء. ألف في واو في ياء الرابع. الساكنة. ساكنة خسكونة الرابع. ألف واو ياء خسكونة خمدي جت جرمدي سدين. جرمدي سدين طبيعي سن. جرسم بنو ما فاني خيسايا. ما المخرج الثاني؟ ما المخرج لما فاهو؟ كم حرف يخرج منه؟ حرف ميقا الرابع. المخرج الثاني أقصى الحلق. أقصى الحلق فقولا قاتي. يعني أبعده. أبعده فقولا قاتي. ويخرج منه حرفان. حرف لما الرابع. وهما الهمزة والهاء. همزة فيه الرابع. ما المخرج الثالث؟ ما المخرج سديسه؟ وكم حرف يخرج منه؟ حرف ميقا. المخرج الثالث وسط الحلق. مخرج سديسه؟ وسط الحلق. وسط الحلق ولك وسط الحلق ولك علاقاتي. ويخرج منه حرفان. حرف لما الرابع. وهما العين والحاء. عين في حي. ما المخرج الرابع وكم حرفا يخرج منه؟ حرف ما رأينا فرفع ما حرف ميقا الرابع. المخرج الرابع أدنى الحلق. أدنى الحلق فقولاقا أدنى الحلق. أدنى إيه بعده وجه. أدنى الحلق يعني أقربه. أقربه ده. أدنى الحلق دي هولاقاتي يعني نبانا أقربه أسدي هولاقاتي. مما يلي الفم. خرافان التيان الراغنته. ويخرج منه حرفان. حرف لما الرابع. وهما الغين والخاء. غيني في خيخة أغه أخ أجيبه. المعجمتان. المعجمتان سلمين وقبتي خقبنجي. ما المخرج الخامس وكم حرف يخرج منه؟ مخرج شني سوما لحرف ميقا الرابع. المخرج الخامس ما بين أقصى اللسان. فقو الربا الرقبة. يعني أبعده. فقو الربا. مما يلي الحلقة. والله قد عن الراغنته. وما يحاذيه من الحنك. ما يحاذيه وان تكت أوج من الحنك لا عام قبار راغنته. ويخرج منه القاف. قاف الرابع. ما المخرج السادس وكم حرف يخرج منه؟ مخرج جيسا ما لحرف ميقا الرابع هو. المخرج السادس أقصى اللسان. أقصى اللسان فوق الربات. من أسفل مخرج القاف. مخرج قاف جلا. قليلا. كشف. وما يليه من الحنك. أعلى. وما يليك أما وان ستي عن وجه من الحنك الأعلى أما قبار خنتيجا. ويخرج منه الكاف فقط. كاف مغفر رابا. ما المخرج السابع وكم حرف يخرج منه؟ مغني تربيسا حرف ميكا رابا. المخرج السابع. تربفان. وسط اللسان بينه. وسط اللسان ولا الربات. وبين وسط الحنك أعلى. بينه يته. إدو ذاتي في إدو آما قبا إدو. الحنك الأعلى. إدو آما قبا رابها. ويخرج منه. الرابها. ثلاثة أحرف. حرف ذاتي الرابها. الجيم والشين والياء. جيمي في شين في الرابها. هي هو الله سبحانه وتعالى. هاي ختيانو. بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. آية. القاعدة الثانية. القاعدة الثانية أبور لما فا قاعدة لما فا. أنهم يقولون. أنهم كافرتون يقولون نجان. ما دعوناهم. ما دعوناهم نتوائسان يمنوا. وتوجهنا. وأنهملوا. إليهم. قرساني وأنهملوا. إلا طالب. إلا لطلب القرب. قربة. لهين بربادو في ملي. والشفاعة. مغنتا ثاني بربادو في ملي وأيام من نجان. والدليل القربة. دليل لهين بربادو ثاني. قوله تعالى. جربي ولانيتي. والذين اتخذوا. ورين قرة. من دون الأولياء. من دونه ربي قدت أولياء قبر ما خقرة. ما نعبدهم. نتوان قبر رجال. إلا ليقربونا. أكنوا ليسني ملي. إلى الله. إلى الله كما ربي جاني. زلفى. ليسو كانوا ليسو ملي جاني. إن الله. إن الله ربي. يحكم بينهم. إدوزاني في ارتقونا. فيما هم. فيما هم فيه. يختلفون. وانسان كيسا والدبن كيستي. إن الله. إن الله ربي. لا يهدي. إن كجلت. من هو. من هو نما إني مسرف وسنا بهاته. كاذب. كذاب كجبا خنته ربي إن كجلت. كفار. كفار كفرا خنته. والدليل الشفاعة. دليل الشفاعة. قوله تعالى. يتربي ولانيتي. ويعبدون من دون الله. خلقين قبر الربي قديتي. ما لا يضرهم. وانسان مين. ولا ينفعهم. تيسان فين. ويقولون. نجان. هؤلاء أمن خنجان. شفعاؤنا. شفعاؤنا مغنتو وانكين جان. عند الله. ربي برا مغنتان ورابتني جان. سبحان الله. آية. ختيانو. بسم الله الرحمن الرحيم. عن عائشة رضي الله عنها قالت. عائشة جت. كان رسول الله صلى الله عليه وسلم. ارجم ربي نته. يفتتح. غني قلوته. يفتتح الصلاة بالتكبير. صلاة الله أكبر غني قلوته. والقراءة. قراتين قلمو. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين قل. وكان إذا ركع لم يشخص. وكان تنبي إذا ركع قرقو لم يشخص قد انقمنته. متاسا. ولم يسوبه. لم يشخص الانقبو ولم يسوبه قديس انقبو. ولكن أمو. بين ذلك. الدمخنا دابا مله. وكان إذا رفع رأسه. أبو جلبة قبض متى كذا لقد قرني. قرار دار متين انتبه. أتنا وجهتي زولينيجا. التجريسة تكلم بقى سجودات نيجا. آية. وكان إذا رفع رأسه. وكما تعرفون أنته. من الركوع. ركوع الركوع تعرفون. لم يسجد. خن سجود نته. حتى يستوي. أما الكتاب تقائما دابة تجي. وكان إذا رفع رأسه. متى تعرفون. من السجد. إيه؟ من السجدة. سجود الركوع تعرفون. لم يسجد. خن سجود نته. حتى يستوي قاعدا. تيسمت أما الكتاب وكان يقول في كل ركعتين. كل ركعة ماني بودا خجوته. التحيات. التحيات وقروته. كان يفرش رجله. وكانت يفترش غافة رجله ميلساني أفا. اليسرى. ميلسا خبتاني أفا. وينصب اليمنى خمرقا والدابا. وينصب رجله اليمنى. ميلا مرقا والدابا. وكان ينهى عن عقبة الشيطان. طلاه شيطان الراغدور كتيمو جا كسرين طلو تيتي. وينهى غدور كته. أن يفترش الرجل. قربان أفجر. ذراعيه. رنمي سالمين. افتراش. افتراش السبوعي. سراج السبع. Afachuu ka waraabeessaa haa akka sareen afattutti afachuu irraa ni dhoorke. وكان يختم الصلاة بالتسليم. Salaata isaa kan fixatu ta'e bitasliimi salaamtaanii fixata. عن عبد الله بن عمر رضي الله عنهما Ayyeehoo. عن النبي صلى الله عليه وسلم Rasuuliin كان يرفع يديه harka zaalimiin ka ol fuudhu ta'e. حذو منكبيه. Hadwa mankibee qixxee ceekuusaa lamaaniitti ka ol fuudhu ta'e. إذا افتتح. إذا افتتح الصلاة صلاة يقو يقلو. وإذا كبر للركوع. ركوع فقو الله أكبر جوز. وإذا رفع رأسه من الركوع. متى سا ركوع راقو الفودوس. رفعهما كذلك. أكدت الفودة. وقال نجا. سمع الله لمن حمده. سمع الله لمن حمده جا. ربنا ولك الحمد. يا ربي خين فارون سما فجا. وكان لا يفعل ذلك في السجود. سجود خير كان اندلين تهموجا. عن ابن عباس رضي الله عنهما قال. علمي عباسو. قال. جي. قال رسول الله صلى الله عليه وسلم. ارجمان ربي جي اجا. أمرت أن أسجد. ما يت. أمرت أن أسجد. أمرت أن جي نبا أمرت جي. أمرت أن أسجد. دين جامع أن أسجد سجود التين جامع. على سبعة أعظم. هم تربان الرتين سجود التين جامع. على الجبهة. الدرتي في جيتي. وأشار بيده. أركزاتي نشاري. إلى أنفه. كرفنيان سا إشاري. واليدين. أبي أركلمان إشاري. والركبتين. جلبلمان إشاري. وأطراف القدمين. طرف لمن إربلمان طرف إربلمان إشاري. عن أبي هريرة رضي الله عنه قال. هم تربان سيقوم. فولا تاكا أركلمين لما سديجي جلبلمين أفرشن طرف إربلميني تربان سد كذا تيشا آية. قال كان رسول الله صلى الله عليه وسلم. رسول نته. إذا قام إلى الصلاة. إلى صلاة أبوه. يكبر. الله أكبر جوته. حين يقوم. يكبر أبته. ثم يكبر حين يركع. يكبر ركوع قدوس. ثم يقول. نجا. سمع الله لمن حمده. سمع الله لمن حمده جا. حين يرفع صلبه. يكبر دويدسا قول فود. من الركوع. ركوع الرا. ثم يقول. نجا. وهو قائم. على ربتاتين. ربنا ولك الحمد. ربنا ولك الحمد جا. ثم يكبر حين يهوي. الله أكبر جا حين يهوي وقبو. ساجدا. سجود وقابو. ثم يكبر حين يرفع رأسه. وقمتا ساو الفودوس. ثم يكبر حين يسجد. وقو سجودوس الله أكبر جا. ثم يكبر حين يرفع رأسه. وقمتا ساو الفودوس. ثم يفعل ذلك في الصلاة كلها. ركاهم تخيدت كسمة لقاچت. حتى يقضيها. أما فتوت جا. ويكبر. الله أكبر جا. حين يقوم. يقود عبته. من اثنتين. ركال من الرعب والقوس الله أكبر جا. بعد الجلوس. تيغ تيسما تيات دراتي جا. أتيان. أدران کرو جلو خود كيدان کرانه. خود كيدان کراتو. ندفنه. واجبات إن شاء الله. آية قولوني. بسم الله الرحمن الرحيم. وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رسول جه إن شر الناس الرحمن نما جه منزلة. إن شر الناس الرحمن نما منزلة درجتي عند الله ربي برتي يوم القيامة. يا قيامة ناجي الرجل قربا يفضي خجه إلى امرأته كما جارتي ساخجه كما جارتي ساخجه جارتي ساوج خرف جيني. ويفضي إليه وتفضي سلن خجيس إليه كرسا خجيس يجني سلن خوجرفت ساوجنيني. ثم ينشر سرها ثم ينشر هجنا خبجاسو سرها اجتيسي خبجاسو أو تنشر سره يجتكاو إنسيني اجتيسا تفجعت إنسيني اجتيسا إني اجتيسيني فجاسا إن إسيلين اجتيسا خم فجعبتو قدما نيمت ديرتي كان نما قوتي يتيا وريا روسا إسيني إني نيمة أقول روسي كنا برنجي إذا كس كوريغا أكنا أوسي achi jeete mantaari jeete tenjeru waan akkana warri aruusaa gaafa duraa akka ta'e haasawa. Amma ni dhiisan ni himan ammas. Bakka gariin ni himani. Biitti garii aadaaf qabdu bari ni himti. Ganama dhaqanii gaafatan akkam jedhaniin. Ida kam jetti jedheen kada taatee kada jettee kada jettee jedha. Akkana iccitii walii facaasuun irra hamaa namaa ta'uudha jedhe. Irra hamaan namaa Rabbi bira daraja guyyaa qiyaamaa jaarsaa jaartii wajji rafanii ganama gabbaanii namuu iccitii walii odeessu jedhe. Kun irra hamaadha jechuudha. Hin himamu jechuudha. Jaarsi akka jaarsi jaartii godhe jaartiin himuu hin qabdu. Akka jaarsi jaarsiinis akka jaartii isaa godhe inni isin namaa dhiiraa himuu hin qabu jechuudha. Haraami. Haaya. أخرجه مسلم. أخرجه مسلم حديث مسلم كبجيني مسلم وديس حديث مسلم. قال الألباني في آداب الزفاف أن هذا الحديث مع كونه في صحيح مسلم، حديث نقول صحيح مسلم كذا جلاتش وجين، فإنه ضعيف ضعيف وجين حديث. إيه حديث نقول ضعيفة وأنا كان تقول نمو نجر تيجو لكن نجر تيجو متي. حديث نقول سنة ضعيف هيك ملي حكمين زاكسم حكمين فجأة له شواهد من أحاديث أخرى حديث مرار رجان جرا تناف حكمين سافيو ملا. هاجروا مسلم كذا جراتش وجين سنة النساء ضعيفة جي. يا مسلم كنت كذا ضعيفة نقاب من قبل سنة لأن فيه عمر بن حمزة كيس جرا عمر بن حمزة العمري كيس جرا وهو ضعيف كما قال الحافظ في التقريب. حافظ بن حجر تقريب كيس السجيد. وقال الذهبي في الميزان ميزان كذا تذهبي ما جاء. وضعفه يحيى بن معين إن ضعيف سه والنسائي نسائي ضعيف سه. وقال أحمد وأحمد جاء حديث مناكير حديث مناكير منكروت حديثنا منكرة جبما. ثم ساق له الذهبي هذا الحديث كذا حديث خنا اللي أوفيه وقال جاء فهذا مما استنكر عليه ون اللي وان الرت إنكار من حديث ساق منكر سن الراهي سن الراتوك جلال الدين مدبن فن اللي حديث ساق منكر سن الراتوك هم منكر جيني. ويستنثج سنجيم الباني ويستنثج نبيفما من هذه الأقوال جتشوتا خنرا نبيفما لهؤلاء الأئمة جتش إماما غرغدا خنرا نبيفما أن الحديث ضعيف حديث ضعيف يجو كيسا بيفما دبتنا بيسني جن فاسيقو خيسافونو على كل حال دينهم ضعيف وليس بصحيح صحيح أمتي جتش من رافض النجي. بخلاف حديث أسماء بنت يزيد خلاف حديث أسماء بنت يزيد أنها كانت عند رسول الله صلى الله عليه وسلم رسول برتاته والرجال والنساء ديران لهم قعود تتا النبي برا فقال نبي جي لعل رجلا يقول قرباني جاد خجو جاد بأهله يفعل بأهله لعل رجلا يقول ما يفعل بأهله هي قرباني جاد أما مثلا النبي لفظي براتهم في ديما قرباني جاد جي ورسات خواده لغو هلك ورسا وجه خواده لغو جماعي آية ولعل امرأة ان ثلاث نجادة جارسا وجه طرفت هلكن تخبر بما فعلت مع زوجها إنني إذنهما إسين غنما وان جارسا سي وجه دليد دلاف خنمتو يادا هي جيد فأرمل قوم من جلسن أي سكتوا ومن جلسن جلجان ديرتي وقعد منا وجرفت غنما خاني اسويتون سياده دلاني زغبا منا وجبلت غنما خا دبسن دلايمتو ياده نبي جنان جلجان نبي جل من جلسن فقلت ننجي تدبيسين ينيو أسماء تنجي أسماء بنت يزيد فقلت ننجي إي والله يا رسول الله إيه دوغا يرغا بيتين زين ما أستني هما خاروغا يتين نجي تدبينتوني إنهن لا يفعلن ندلي تيتين دلان إذنهم نيتين وان جار سوجي كغوني كنما نهمنا وإنهم لا يفعلون ذا ديرتين ما يمتيتين دبيتن في الرماس برو سمله كنما ربي مدالا فخايني وسمله خندبين نجي تيتين قال نبي جي فلا تفعلون دلقناجي إن دلقنا هني منا أما خني رقا حديث دراتي بيلا رقو وانكنا وجه والجبيس ملي سلا دين ساتي فتي. Gaarii فإنما ذلك مثل الشيطان. Kuni akkuma shayxaanaati jeen. Laqee shayxaanahu fi xariiqi karaa keessatti shayxaana kasaa ka qunname. Fagashaha ka isii hagooge. Wannaasu yanzuruun ka ummanni eegan ka. Namchi jaartii tiyya akkasiin godhe jedhu jaartiin jaarsi kiyya akkana na godhe jettu akkuma shayxaana karaa wal qunnamee karaa waliif fayyadamee walirraa hajaa bahee deemeeti. Akkuma nama zaahiraa waan sun mul'iseetu. Afaaniin haasawuun sunus akkuma waan hojiin gabbaatee mul'ifteeti barjee. Hamtuu dhala. أخرجه أحمد وديس حديث خنا وفي الإرواء خيس النجرة قلت وهذا سند ضعيف. كن اللي ضعيف ومجي سند النساء قروا والججبيس من أجل شارب بن وشبي كيس جرة وحفص كيس جرة وابن أبي حفص السراج. لكن له شواهد أمو رقبة رقام برات سفه يتقوى بها خيس جبات رقا خبرات صدقبا. وله شاهد من حديث أبي هريرة حديث أبي هريرة عند ابن أبي شيبة الما بشيبة برا وأبي داود برت النجرة. وشاهد ثاني شاهد لما فرواه البزاري وديسه عن أبي سعيد. وشاهد ثالث اللي يتقوى سني وخان سيته هو كان قد يخون الباني حديث مسلم كن اللي ضعيفته أحمد تقفاد في خرجاء ساته سنيد ضعيفة الما بشيبة فاجر خرجاته في خائن يتم خبز فاد في خرجاته في حديث أقل نساء رتكان درجاسا حسن متات يقال سيء جناه. نما خيس جلو ضعيفة ملك عايزة دبي مر وني ضعيفة جانتون نما خجبو كيس جري چوف ضعيفة جانين هم نيور نما خيس جلو شعر بنو شفا كيس جري تناف جا حديث نما قو ضعيف نخو وليه دماته والجبيس جا تناف جا حديث نگرتے ما سنتے ہے وان جارتی وجگوتے گن میمون دور کاڈا وان جارسا وجدلے تجارتی لنگ نما گباتے آسا اندور کاڈا جین دوبا حرامی حرامی رافقاڈا جی دوبا. ہاں وعن حكيم بن معاوية عن أبيه قال حكيم بن معاوية عباس الراوديسي قال جي قلت يا رسول الله قلت ننجي يا رسول الله يا إرقم ربي ننجي ما حق الزوج أحدنا ما حق زوجة أحدنا عليه مالي أين جارتي تكو غنيا تكو غنيا رت مالي قال نجي تطعم عايزي نياتي سودا إذا أكلت وكتيتي نياتو نياتي سودا إفي نياتي إسي نقب سنجيشو أتي ديمتي على نياتي وطيل أدادا ديتي نياتي إسي نقبو مننتاين إسي مكروني أدي دورن نيتي أتي ديمتي هني تابتي بسين داوتي روزا أدي منن نيتي في سيتا وفلت أونو جتة أتي أوتيل خمس بريدان سينان ولين جتشمو. يقول تيجي نياتو نياتشي يقول في نياتو نياتشي سودا هكا جارتين جارسر راكب دوراك. تكاو على نياتي وانا كيف نياتي سنسيتيس جيسي فستالم مري جيسي كاشين المناماتي. إسين كوكا من نياتي أتي على أوتيل رديم تزل. إسين تولا سلا. انتلوها. نمني وانا كتوجي نياتا ملء الدنيا نيات. جارسا جارتي waan harkata wajjuma nyaata adda nyaata inni bareeddu nyaate isiin fokkottu nyaata hin ta'uu sun aaya antu teemaa isii nyaachisuudha guteetii nyaattu wataqsuhaa isii uwwisuudha idaktaseyda guteetii uffattuusi ogguteetii daara baate isiillee daara baasi ogguteetii daara baate isiillee daara baasi jaakeeta kamtu bareedan kamtu haareen kamtu baashinaan qofa hojjammitti hartee isin shiita barareen gaddaati dilaarra basbas jechutti sun sirrii mitiinuma hin taane sun dubbii hin taane jee qabu isin shiita baatii meeqaatiin deemteeti yoggayyuu haaree hojii jijjiirrachuumo sirrii miti ogguteetii bitattu isiifis biti ogguteetii bitattu isiifillee biti ogguteetii bitattu isiifis biti jee ogguteetii nyaattu isiifis nyaachisin kun ولعله مقيد بما زاد على قدر سد خلتي جاء كافا جان هماتمو درا حاجات انتتمو شفت جا كافا دبين جبات درا انتتما بكت قوت جا دبين جبات ابدا بنفسك ثم ما يليك جي. Qaallichi diinaara tokkoon gabaa argaa Rabbi kamiin godha jennaan dura tokkicha ifumaa nyaadhu jeeni bar. Yoo lammata gabaadhee hoo jennaan jaartii geessita kaa jee. Gaafa waliin ga'u baan ammoo kun. Ifi nyaattu nyaachisiin gaafa waliin isin ga'e gaafa walii gaafa waa dhaba gaafa rakkoo gaafa dubbiin jabaatte. Ati dura tokkicha liqimsi isin mala godhe kaa. Nama nyaateetu nama dalagaa mire. Tokkicha gartee ati nyaatteetuma fuulillee ta'u dalaydee itti fidda kaa. Kaa nama nyaateen namaa yaadan jaani gaafa dubbiin jabaatte akkasi. Yogguu dubbii guyyaa hore waan akka ifii nyaattu nyaachisi jechaadha jee waan akka ifii nyaatte nyaachisi. Wataksuu idha iktasayta insa akkasu. ولا تضرب الوجه fuula keessan kabalin jaartii fuulan kabalin jee jaartii fuulan kabalin jaartii fuulan kabalinii. ولا تقبح ولا تقبح jechuun isiin arrabsin jee isiin arrabsin fokkinaan hin arrabsin fokkottu hin jinin. Rabbi si haa fokkisuus hin jinin. Qabbaha killaa hin jinin. Intala te rabbummaan si haa fokkisu hin jinin. Takkaa'oo hin arrabsin jechumatti fedhee bara. ولا تقبح jechuun ta fokkottu hin jinin jechuma. Gurraachoomtuus, rifeensa xiqqaattuus, funyaan xiqqaattuus, waan biraa eebbi biraa qabaattuus hin arrabsinin jechuudha. Hin arrabsin namni arraba hin qabu. ولا تقبح hin arrabsin jechuudha. Yoo ati isii arrabsite atis arraba tokko numa qabda. ولا تقبح hin arrabsin jechuudha. Dhalaan arrabsanii dhalaan arrabsinii ni lolanii malee hin arrabsan. Loluun numaan qabu. Loluun jechuun maaliif waan kana karaarra dhiiftan? Karaarraa fuudhaa. Qulqullina eega. Lolli ni jira. Arrabni hin jiru immoo. ولا تقبح jechuun hin arrabsin jaartii ta'e hin arrabsin لا تقل قبحك الله Rabbi si haa fokkisu fokkattu hin jiniin. Anumarraa qabbii deemi fokkattu maal jette sana. Dhalaa babbareedaa meeqaantamii fi wali qabee fide waan fedhe hin jiniin. Waan akka sammuu isii nyaata. Wanni san ka waan akka mooraalii isii tuqa waan akkasii jiru bara. Mooraalii nama tuqxi hin jaamu akkas. Jaartiin jaarsanii hun arrabsitu jechuuf jaa barga. Amma gaa dubbiin faallaa taatee dhalaan faan dhiiraa arrabsitii mire. Jaartiin jaarsaa arrabsamme. Gaafas jaartiin jaarsanii hun arrabsitu dhiiraa dubbii qaqqabaayee ولا تقبح jee. Jaartii teessan hin arrabsin haasaniiti. Amma faallaa taatee isii si arrabsa ala goyaateeti. Wata kan akkasii wata kan akkasii wata maal. Mudhii qabattee harka si dhoyte si dhageette. Yoo ati waa yoo alla garii yoo ati irra fuute maa akkasii mudhii qabattee fooxaa adda marattee ganda kana deemtee wata dhadhicha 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 wata waan jettee harka nama dhoyti waan hin jiru gaa kun. Jaarti qa jaartaanuun arrabsin jee maali yaa isii dhala. Wal arrabsuun dhorkaadha wal arrabsuun hin jiru jeeni. ولا تهجر ولا تهجر hin oodiniini. إلا في البيت إلا في البيت hirriba keessa malee hin oodiniin jee hirriba keessatti malee hin dallaniniin jechuudha. Hirriba keessatti malee isin hin dallanin. Mana keessa malee alatti hin dallaniniin. Alatti ee abaluu teenyuma jii. Alatti afaan tottoliitu. Ogguu hirriba keessa haa. Achuma radhu ciise qobute. Isin maal jetta jeeni. Ni qajeelti kasin ni qajeelti jechuuf jaaban. Akkasin ni qajeelti. Afaan gubbaa bareedi keessa kan kee immoo jabeeffadhu ati ifuu jabeessuu hin dandeessu hammayi. Amma dhiirtii ifuu jabeessuu hin dandeessu yallattu. Gaarii. رواه أحمد وأبو داود والنسائي. قال في فقه الإسلام كذا ما جاء وحديث معاوية وحديث ابن معاوية كم من معاوية تيمي حديثنا كم من معاوية خني الذي في الباب خام ماركا كم نخو يدل نمك جيلجا على أن الهجران أودون في البيت من مخيسة يجر نمك جيلجا آية أودون من مخيسة الريب خيسة. وحديث أنس حديث أنس في الناس عند النبي صلى الله عليه وسلم عند البخاري بخاري برتد فيه أن النبي صلى الله عليه وسلم آلى من نسائه شهرا باتي تك نبي بيرسار راخخت خجود فيه وقعد في مشربته قال ساتك خيسن تاي إسانين أودي باتي قوتمت إسانين أودي إيه خنما mana qofatti mi alattis ni oodaniin jechuu garsiisa la. Alattis guyyaa sirraa afaan kan ka'e hidhii tuuli jechuudha. Guyyaa hidhii tuuliitu maal kanumachii jee maradhuun sanis dhufte. Kun immoo guyyumaa afaan tuuliin tuuliin jalaan dubbatin hedduun dubbisin. Guyyumaa oodiin kaji'uuf dhufe. آه يدل على جواز الهجر في غير البيت. بكما ننتين بك هربا تين تودون إنما جرا. نياتا نياتو غاسين جتس. نلدو تو جرا. نلتي تو جرا وسو. ما لنيان سيف انتين. نوفوري تو مجدي امي. آه يقام غريكو نوجري جيبر. آه أكونيس دوفه. وقال البخاري بخاري جي إن هذا أصح حديث غنات الرجب بعد أو رسيج. هل كان مبلتي أنت أستيري بخن كيش مرتي جبت ملي جوجان دلنيني نجوجا أفان تطلين وسنرة هم جوجماو وجان فدو دين الرادي مي وجان جتشو غنا الرجب بعد أو جي. أكنا ترجع جلتي. يقول كذي وانسي دي تسن يسندل لنتسن وقاخنا الرسيقة جلتي هذا أصح جيم من حديث معاوية. حديث خنرة خنات الرسيا وجين حديث الإمام معاوية خنرة خنات الرسيا. وقد أشار بعض أهل العلم قرين علماء إشارة إلى أن هذا الأمر قد يختلف. أمرين كن دقام مولد الدبجة حديث الإمام دفيمري حديث نلمين قد يختلف باختلاف أحوال النساء. أكاتا دلاتي والدبا غاوس أكاتا دلا والدبتي سخيس الدفي. فبعضهن قريد لا يؤدبهن الهجران في البيت. قريد لا mana keessatti hirriba keessatti ooduu tanaatu adaba kan adaba barsiisa jira. Tanaa isii qajeelcha. Hirriba keessatti oguu isiin oodde ni qajeelti gariin dhala. Guyyaa dubbifteetuma halkan yogguchi biraa halkan adaammeetti dhaabde arraas boruus torban kanaas mi'a gollee torban kan dhufa. Torban kan dhufuu diddi. Guyyaa kan mana haa ta'utti. Haxaawwii sunitti dira godhabdi. Afata tolchiti. Afaa sanittis bira godhabdi. Babbaraftee mana tolchite qaba. Ati nama dhagoo dhabde. Nama dallantaan. Ati ammeetti dhaabde. Guyyaa boodaa caffee laga buutee caffee haamtee caffee lafa bal'ifte. Hogguu bal'iftee tolchite. Galgala cimarra qamee hogguu hirribni kee karaa siree ol ka'e jiru. Siree gubbaa rabaa. Sireetti ol ka'ee madabaarra oliin baay'ee. Eessatti deemtaa mi qottu batteen jee. Ta'in akkanatti an bal'ise. Kan inti lafaa olee kana tolcheeti irra rafuu dhabdee siree hortaa hoo deebi. Eega dimbooni. Nama na ofiidhaa gabbuu hiiqaatte. Ofii dhiifamatti. Akkasii ofii bitti. Gariin akkasii qajeelti. Gariin dhalaa akkasitti halkan hirribaan malatti jechuun akkanumatti guyyaa odallanteen. Akkanuma guyyaa oguu dallanteen. Waan kawarandaa kan nunu kanna. Tanu most. Odaa nyaadha. Gumne fudha. Akkanatti gariin dhalaa akkanatti irra qajeelti. في غير البيت هريبا ملتها. والحكيم من الرجال حكيم ديرا نمني أقوم ما قبو ديرا ديرتي حكمة قبو جيجو ديرا نمني حكمة قبو هو من يراعي المصلحة نما مصلحة إيقتو جي نما ميزان لالو دندو. يوم بلتي دور كرة قجلتي مو يوم نكنا كوي مجلاو سر قجلتي نما لالته خرايسين جارتين سايرت قجلت خراست خنر قجل فتية ترى حكمة قبجي حكمة قبيسي نما أمال طبيعة جارتي سا كرين أبا منا تناجم تو دبته أما إنما تياجمي دكيسة صوبتت هريد جمت تاكسي وامبرا كوي مدلنتانكا. Halkaniin dallanaa jirte isin amata meeqa itti fufuu dandeessi. Si cabsite. Akkasii si cabsite kaa. Deebitee ati harka hannuu malaa malee. Akkasii ogguma duraatiin firraa bakka halkanii bakkuma dhiifadhu karaa guyyaa suniin lola kan gaggeeffadhu. Lola karaa isin itti gartee itti fudhattu san lola isii qajeelchuun laaluu qabda jedhe. Gariin immoo abbaan manaa yeroo dheertuu ala taa'u jiraachuu danda'a. Isiin turuu hin dandeessu garii. Akkasii yoo taate bakkuma halkanii suniin adaba goosisiifta. Taammoo guyyatti irra qajeeltu yoo taate guyyatti laaltaa beeje. Hakiimeen nama akkasii maslaa eeggatu siin jeebu. Kitaabni kana isin barsiise. Waqiila jaame alkullu jaayisun akka lachuun bakka jaame. Feetu guyyaa oodiin feetu halkan oodiin akka lachuutu dhufe la. لأن النبي صلى الله عليه وسلم نبي نو guyyaa oodeen. ولا تاجر إلا في البيت جتساتي ساجي أكل لchuun تاجة جي. وقال الحافظ حافظ ابن حجر ومالجا والحق دبين الرجبة. أن ذلك يختلف والدب باختلاف الأحوال. يرو في دلا والدبو سني ترقو قارج. حالي يرو تيز والدبا حالي دلا تيز والدبا بوتا تيز والدبدي biyya qabbanaatiif biyya ogwaafa wal dhabdi biyya nyaatatti qaban biyya nyaatatti hin qabne wal dhabdi biyya akka Saudi Arabiyaa biyya oguu waa nyaatan namni wal fedhu san bakka akkasitti halkan yoonii fi oddeen ni qajeelti jechuudha. Kootu birraa naa balleessee biyya immoo qabbanootu biyya waan nyaatanii isin qabne kanatti immoo isin hedduutti bufuu dandeessi ati dadhabuu mala jee. Haalaa fi yeroo fi bootaa fi dhalaan wal dadhaba. Akkuma gartee xabiyaa jaartiitii fi akka bootaa keessa jirtu laaltee gaggeeffatta adaba akkasii gaggeessitaa kun adaba. Lachuutu diddee dubbiin jabduun taate. Halkanittis laaltee diddee hin qajeelle guyyattis laaltee diddee hin qajeelleemi. Yoggus wadribuuhunna darban ghayra mubarrahin jeen. Dhawaa lafee hin cabsine. Tanee ta dhiigarraa hin dhangalaafne shaffeedhaan miila jala. Shaffeeyyaa bakka isin waan taaneef shaffeeyyaa jedhe akkasii. Harayyuu qajeeluu didda. Yoo shaffee sunitti hin qajeellechi booda baay'ee waliin dhayitan. Kottu warra keessa jaammadhu amma booda. Amma booda isin deemuu dadhabee warra keessa jaammadhu ani nama kiyya jaammadha. Akkasitti addaa baana haqa keessiif hin kennaan achi booda taati. Akkanuma lafaa kaatee yogguu aarte jemmi qool kaafe. Ni kaadhaan sadii isii kan ijjayit. Hikmaan soota suutaan deemanii. Haaya. رواه أحمد وأبو داود والنسائي وابن ماجه وعلق البخاري بعضه. بخاري قريسا معلق وصححه ابن حبان والحاكم. أجي سيجانين. وعن جابر بن عبد الله رضي الله عنه قال جابر بن عبد الله نجي كانت اليهود يهود أن تاتي تقول خيرت تاتي إذا أتى الرجل قربان قرف امراته وجارتي ساتي قرف من دبرها جهاد ودوبات نقات دفه في قبولها قام هرماتات وقاد فجي جهاد ودوبات قام هرماتات وقاد فجي. كان الولد karaa duubaatiin dhaqe malee bakki inni itti dhaqe qaawwa kanuma hormaataatti dhaqe. Qaawwa hormaatan ta'in dhaquun haraami dubbanne. Karaa duubaatiin qaawwa hormaataatti yogguu dhaqe kaanal waladu mucaan halkan sun dhalatu ni taha jaan. Ahwala jaaniin shalaala ija fannoo koota waan akkasii takka. Shalaala ija fannoo koota. Shalaala ija fannoo koota. Shalaala ija fannoo koota jette Yahudaa baay'ee bargaa. Kitaabni hin jenne Yahudaa jee. Karaa duubaatiin wajji dhabanii qaawwa hormaataatti eeguunii fi dhaqan mucaan halkan sun uumamu yoo halkan sun mucaan itti hafe mucaan sun shalaala tahaa waan abbaan isa diillaan ittiin dhaqanii duubaan shalaalee dhaqeef jecha mucaan halkan sun dhalatu shalaala akkasii tahaa jira Yahudaa jeebar. دوبا نبي مالجي فنزل النبوت نساؤكم بر خيسن أرث لكم أورو تيسني أورو فجعل من كيسنيتي فأتوا خوتا أرثكم أورو تيسن خوتا الناشيتم غرو فيتن أورو تيسن دكا فيتن دران فيتن بودان تدكا إمبوتي أكي يهودان جتسن كجيب يجوي أورو أبان في أبان أورو في بكفرين سنجارة بني qaawwa duubaa sanitti hin dhaqinaa malee qaawwa duubaa qaawwa boolla limmataa san hin dhaqinaa malee qaawwa duraa gutaate kara feete hin dhaqi feetu kara duubaati iyyuu sii mijjaawees kara duraatiin sii mijjaawus dhaabbata sii mijjaawus teessuma sii mijjaawus ciisa sii mijjaawus karraaqii akka ruku'aatti sii mijjaawus wakassaajidii akka sujuudaatti sii mijjaawus akka feete dhaqii. غير أن ذلك في سمام واحد قاومتك جملك أو خافت إنك ملك. آية. الآية آية قوتي. متفق عليه بخاري مسلمي كوا. لفظين كمسلمين نانجي. فندبين كوا كزوم. وعن ابن عباس رضي الله عنه قال علمي عباس نجي قال رسول الله صلى الله عليه وسلم كما ربي نجي لو أن أحدكم صوتكم كيسا إذا أراد أقافد أن يأتي دكو قفد أهله جارتي ساتي دكو أقافد وسوجي بسم الله مكا ربي تنين جمّر جارتي وجرفو خنا. اللهم جنبنا الشيطان. يا رب شيطان الرانو فقيسي. وجنب الشيطان. وجنب الشيطان شيطان ما هو فقيسي. ما رزقتنا. وأنو خنت رزقي تنيتنا الرا يا رب فقيسي جماعتنا بنا بالرزق تكيسينيسي. رزقي نخنت خن الرا يا رب شيطان فقيسي ودوجي. فإنه برجي شأني. إن يقدر يو أرقمه. بينهما. إن يقدر يقدرمه. تكاو يو أرقمه بينهما يدوس اللمانيتي ولد. علمي أرقمه. في ذلك ولدت دام سن كيستي ولي دام سن كيستي ولي دام الكن سني كيستي علمي يدو أرقمه. لم يضر الشيطان. شيطان نجلسو أبدا زلالمت شيطان نجلسو زلالم شيطان مجاس نجلسو مجا دعاء اندلته الكن دعاء قدته تدي تسون جو علمو غرسي هفته علم فائدة سيده حجي غاري معنى ندي لم يضر الشيطان يچونسن أي لا يتسلط عليه تسلطا يخرج به عن الإسلام الرم موتومي شيطان إسلامنا راچم باسو يچوم والفطري فطرار راچم باسو بل قد يمسو الشيطان تكيمو شيطان ميدان نما تقابيخ تكي شيطان ميدان تكو نما دنده خنما دعاء سنين دلت شيطان ميدون يرقم تكين تك لكنه سرعان ما يتفطن ويتنبه أمو فتنومير رادمكم ساني جرجر ملي نمسن شيطان ستو كيسه ميدي ست اساسي غرم جلنا تكجل شوفده دفيت دمك الرادي بيجي فيرجع الى ربي كما ربي ساد بي علم سنبا ويتذكر مقامه بين يديه تعالى فلدر ربي دابچو صداته هم تر لقوله تعالى يا ربي قبته ان الذين اتقوا ور رب صداته اذا مسهم مقوسان طائف من الشيطان وسواسا شيطانا تذكروا قطعة ربي نيادتني فإذا هم مبصرون هقا خنيسان هقار كورجي باطل الرا هقار كني هقا دلقم باطل الرا دي بياني أكدت شيطاني دررون دن دينين جلس اتي أساسو اللي تكتك اللي اترفه غالب جلسه من الله الراباسون دن دهو يجو نمدو آي سنين دلت طوله متفق عليه. متفق عليه بخاري مسلمي كبادين بخاري مسلمي الله سبحانه وتعالى أعلم. نلاتنا براتنا تغابرت شراتي براتين تقومت كرنا أنا چداملا حديث درار ننشر سرها أيوه ها الله سبحانه وتعالى عالم هاي رياني. بسم الله الرحمن الرحيم. دولة وكلجو لا لقى لا يا مجرى آه فرأيت ملانغودي أنا أجمع ولكبو ملغودي فرأيت ملانغودي أنا أجمع ولكبو ملغودي مختصرا كتاب قباب سماتي جيني كتاب قباب سماتي ولكبو ملغودي يا أين يكن جاء مصنف كتاب خناتي جاء ابن شرف النووي. قال الإمام النووي رحمه الله تعالى في كتابه رياض الصالحين كتاب رياض الصالحين خيست مقدمات رتكنجي فرأيت ملانغودي أن أجمع ولكبو مختصرا كتاب قباب سماته ما قل لفظه وكثر معناه جان قل لفظين تكوغ معناه يدود حديثا سيئا راختات ولكبو ملغودي السيئة عنده جانين كيس بلا سيئات نو برا برا تخدعيفها وتو كيس جرا الباني فانك تيفسدو جرا سيمنا هذه سيئتي كان عنده جنين تكاو مقبولة كبلمتو ضعيف اللي تاتو معناه سين مفورم يجوجي مشتملا كتساقته جي لا ما يكون طريقا وان خراته ولكبتاقته لصاحبه نما ذكرت دلقيف كما خيري كما الى الخيرات الى الاخره كما اخره وان حساب خراته سني ولكبو سن وخولكبتو غنته وان كما اخره خرانا ماتو ولكبتا غنته ومحصلا نرقم سيزاقته محصل ملي محصلي مت. محصل. ومحصلا أرقمسيسا قتل لآدابه أدب نما إسا قرأوا. الباطنة قد خطأته في خملتاته اللي ولكبتا قتي جتشودا. جامعا جتشو ولكبتا لتيني. للترغيب حديث جنة نما قجلچسو في. والترهيب حديث عذاب نما صداچسو ولكبتا قتي جتشودا. شوفوا قصوان أدب ورخرا ربي سين ولكبتا خته جتشو. شوفوا قصوان أدب ورخرا ربي سين ولكبتا خته. سني ولكبو فدجي من أحاديث الزودي. حديثا دنيا رادنتا دبو دبت الراختات. حديثا دنيا رادنتا دبو دبت الراختات. ورياضات النفوس حديث نفس لينجس دبت الراخنتي جيني. وتهذيب الأخلاق حديث على ما قل كل ليس دبت الراخنتي جين. طهارة القلوب حديث قلبي طارو دبت الراختي شرك شر الراجيني. وعلاجها حديث قلبي والله دبت الراختي بدي بل ليس الراجيني. وصيانة الجوارح حديث أمنا نماتي سو دبت الراختي أمتو في مد الراجيني. وإزالة اعوجاجها حديث وان جلنا قامات جلنا قلبي ديمسو دبت الراختي جيني. وغير ذلك وان قننتي ولكبتا غتي جي. مقاصد العارفين عملي ورا ربي بيخور راخته وألتزمه إفين قبسيسا رياضة أنا خيزت إفين قبسيسا لا أذكره دبتشو ربو إلا حديثا صحيحا حديثا صحيحا ملي عنده إنه سبرت تكاو مقبولا جيتشو كيف لما نايا من الواضحات وان دبتو أديستو الراختات حديثا وان دبتو أديسو سنمولي قبولان ملقو دسينجي مضافا اركسا على انتهن إلى الكتب السيئة غير كتابا سيئة اركسا على انتهن المشهورات ببكم تو خطات أصدر الأبواب أكا بخاري مسلم فتين اركسا جي اتفقنا عليه سنجي وأصدر نندرس على باب بابا نندرس أمو غالبا الرقود أنجا القرآن العزيز قرآن جباتين بابا درس غالبين آيات كريمات آياتوان بابا مناسبة قبضونين درس وهو الشحنين بريج ما يحتاج أنما جمسيسنين بريج إلى ضبط كما حركات أو شرح تكاو غر بيانات وأنما جمسيسنين بيانسا معنى ججبدو تاتي بنفائس عبارات جولي تاتينين بيانسا من التنبيهات تنم دميستو مراد أرتي الرد دميستو غتاتي مراد أرتي الرد دميستو غتاتي مراد أتشي الرد دميستو غتاتي مراد حديثة سنة تنم دميستو سنينين عبارة كسيتين فسرة قولوا أكزيتشون أكنيتشون أكزيتشون أكزي كراتي أكزيتشو خجوسا مراد الرسي كجيتشو جرقوسا وإذا قلت وكونجي في آخر حديث آخر حديثات متفق عليه قافانجي معناه رواه البخاري ومسلم بخاري مسلمي كباچي اصطلاحات وأرجو أجت ختيانو أين يعني جواب سترامك بورما ولين في الناريس فتنو بابا تجو تالتا جبت آيا بورما سي فتنو بابا سنت مر كو آيه خدبر ججبا أما في مدو قرا دن صد ججبا جيسو تجرين هو. بسم الله الرحمن الرحيم. أيه. فلما كان حكومته كذلك أكسن قطع أمنتين أركمون جباچون سنيفي وان بخارين دبته ولكبون جباچون سن حكومته انجي أحببت جالد أن أجرد خبابا سن جالد حديثه ونسا خبابا سن جالد من غير تكرار تديب سملت وجعلتها إسي قدون جالد محذوفة الأسانيد قدمت رجالا قدون جالد ليقرب أكلافوف جيتش انتوال الحديث قرأتون حديث أكلافوف جيتش من من غير تعب. Cinqiin malatti. وإذا أتى الحديث المتكرر. Hadiisni deddeebi'aa ta'e yoggaan dhufe. أثبته. Asbattuu niin katabadha. في أول مرة. Dhugumaan dura harkeen katabadha. وإن كان في المواضع الثاني. Hadiisa lammaffaa keessatti yoo ta'e. زيادة فيها. Ziyaadaan takka fiihaa ziyaadaa san keessatti kan jirtu. فائدة. Faayidaan kan jirtu yoo jiraate. ذكرتها. Eh? ذكرتها. Niin dubbadha ziyaadaa sanii. وإلا فلا. وإلا yoo ziyaadaan hin jire yoo faayidaan hin jiraanne فلا hin dubbadhu. وقد يأتي. وقد يأتي takka inni dhufa. حديث مختصر. Hadiisni gabaabsamaa ta'e ni dhufa. بعد. Eh? ويأتي بعد جو. وقد يأتي. ويأتي بعد جابه. وقد يأتي takka inni dhufa. حديث مختصر. Hadiisni gabaabsamaa ta'e ni dhufa. بعد. Hin jiru. ويأتي tokko iddoo jira. لا لا خويسو. Akkam jaa keessana? بعد في رواية. ويأتي بعد dhiisee moo? ويأتي jedhe ويأتي jedhe. ويأتي بعد في رواية أخرى سنة سر نسخة نسخة ده تاخد نسخة براتي إيه. نسخة كذا ترى وقد يأتي takka ni dhufa. حديث مختصر. Hadiisni gabaabsamaa ta'e ni dhufa. بعد. ويأتي بعد يجي خلاص. ويأتي بعد. ويأتي ni dhufa ammaas بعد eega sanii ni dhufa ammaas eega hadiisa gabaabaa sanii ni dhufa. في رواية أخرى. Riwaaya biraa keessan ni dhufa. أبسط. أبسط dheeraa ta'e dhufa jee. وفيه زيادة. Irra dheeraa ta'e ofii haala isa keessa ziyaadaan jirtu. على الأول. Ka duraarra ziyaadaan haala keessa jirtuun dhufa. فأكتب الثاني. Bukaar keessa dhufaa fi beek. فأكتب niin barreeffadhaa الثاني kan lammataa niin katabadhaa. وأترك الأول. Ka duraa sun niin dhiisa. لزيادة الفائدة. Faayidaa idaachuuf jecha niin dhiisa jee. ولا أذكره. ولا أذكر waan dubbadhu من moojeeni. الأحاديث. Hadiisan irraan dubbadhu jee. إلا ما كان. إلا ما كان waan ta'e malee. مسندا متصلا. مسندا ka sanada qabu malee متصل ka ta'e maxxanaa ka ta'e malee. وأما ما كان مقطوعا. Ammoo hadiisa مقطوع ta'e. أو معلقا. Takka معلق kan ta'e. فلا أتعرض له. Ani hin dubbadhu dantaan qabuuf jaa. وكذلك ما كان. وكذلك akkuma معلق fi مقطوع hin dubbannettiin hin dubbanne. ما كان. Waan ta'ees hin من dubbanne. أخبار الصحابة. Oduu sahabaa irraa waan ta'eef hin dubbadhu jee. فمن بعدهم. Oduu nama isaan boodaallee hin dubbadhu jee. مما ليس له تعلق بالحديث. Waan hadiisaa munaasabaa hin qabne. ولا فيه ذكر النبي صلى صلى الله الله عليه Ka وسلم. dubbiin nabii keessatti hin ta'in jee. فلا أذكره. Hin dubbadhu san. كحكاية ممشي أبي بكر وعمر Akka رضي الله odeessuuti عنهما. deemicha Abaa Bakrii fi Umar faa akka odeessuuti. إلى سقيفة بني ساعدة. Gama daaska warra Banii Saayidaa. وما كان فيه. Waan keessatti illee hin dubbadhu. من المقاولة بينهم. Oromaa hedduu isaanii taate irraa kan taate. وكقصة مقتل عمر رضي الله Akka عنه. ajjeechaa Umar faadha. ووصيته لولده. Dhaamsa ilma isaatii dhaame faadha. في أن يستأذن عائشة. Aayishaa fi qaada kadhatuu keessatti. ليدفن مع صاحبيه. Saahiba isaa lamaa wajji akka awwaalamuuf jecha. وكلامه. وكلامي ka dubbii Umar faadha. في أمر الشورى. Amrii marii keessa kan ta'e. وبيعة عثمان رضي الله عنه. Akka Usmaan yaadii godhuu faadha. ووصية الزبير. Dhaamsa Zubeyrii faadha. لولده. Eh? Saahibni isaa. Maal jetta? صاحبيه. وصاحبيه maadha? صاحبيه jee saahibni isaa lama. أن يدفن مع صاحبيه ده. Rasuulaa fi Abaa Bakr. Rasuulaa fi Abaa Bakr biran awwaalaa kajeesu. Umar akkasi dhaame. Dhaamsa sun faalleen dubbadhu jee Bukaarii guddaa malee. Bukaariin guddaan ni qaba ani dubbadhu jee as keessatti. ووصية الزبير لولده. Dhaamsa Zubeyri ilma isaatiin kaantaan irraa kabali jee dhaamee san hin dubbadhu Bukaar guddaa malee. وما أشبه ذلك. Waan kana fa fakkaataan dubbadhu jee amma hadiisa callaan dubbadha malee jechuudha. ثم إني أذكر. Achitti. سبحان الله. Kaisii isin.